قاری اللہ دتہ سعیدی صاحب دے قدماں اچ ٻہہ کے اے قاعدہ کلیہ میں پیا ݙینا۔ اگر دکھاں توں بچݨا چاہنا ہے، اگر پریشانیاں توں بچݨا چاہنا ہے، پھر آ حضور دی بارگاہ اچ اے استغاثہ پیش کر، اپݨیاں نسلاں نوں سکھا۔ او قاعدہ کلیہ کی ہے؟ او قاعدہ کلیہ اے وے، جدوں بچے پریشان ہوون، بچیاں نوں آکھ، پترو، جے پریشانیاں توں بچݨا چاہندے ہو، دکھاں توں بچݨا چاہندے ہو، تکلیفاں توں بچݨا چاہندے ہو، تاں پھر کرݨا اے وے، آفتاب رسالت کی باتیں کرو، ظلمتوں کا جنازہ نکل جائے گا، ان کے چہرے سے گیسوں ہٹانے تو دو، روشنی میں جہاں سارا ڈھل جائے گا۔ جا صبا میرے محبوب کے پاس جا، ان کی بلند گیسوں ذرا چوم آ، دیر ہو ان کے تشریف لانے میں گر، ان کی خوشبو سے بھی کام چل جائے گا۔ خصوصاً علی افضل الرسل وخاتم الانبیاء، ما به الذنوب والخطا، الذي كان نبيا وآدم بين الطين والماء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. آمنت بالله، صدق الله العظيم. بآواز بلند پڑھیے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ ہر بندہ نہ پڑھے جیڑھا سمجھدا ہے میرے پیو دی کمائی حلال ہے، ماں نبی دے ناں دی لوری ݙتی ہے۔ فخر نال آکھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين۔ جیڑھا عمران زرداری نواز دے نعرے لاوݨ تے فخر محسوس کرے، بدبختی ہے۔ تے جنوں آمنہ دے لال تے درود پڑھݨ لڳیاں فخر ہووے، خوش بختی ہے۔ ذرا فخر نال آکھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين۔ اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا۔ حضور ختمی مرتبت، تاجدار ختم نبوت، احمد مجتبیٰ، جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم، آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام۔ اللہ کریم دے حضور دعا، خالق کائنات ساݙی اڄ دی اے پاکیزہ، حسین، مقدس، بابرکت، بامقصد محفل میلاد مصطفیٰ دی حاضری اپݨی بارگاہ عالیہ وچ قبول و منظور فرمائے۔ خالق کائنات ساݙی اڄ دی اس حاضری نوں بابرکت بݨا کے اساں ساریاں لئی اور بالخصوص ساݙے مرحومین لئی باعث نجات بݨائے۔ سبحان اللہ، آمین۔ ہولی آکھو، کوئی فوت نہ ہو جائے تہاݙے چوں۔ خالق کائنات اڄ دی اس بزم دا صدقہ پوری دنیا دے مسلماناں نوں، بالخصوص فلسطین دے مسلماناں نوں اپݨی حفظ و امان نصیب فرمائے۔ اللہ کریم اڄ دی اس بزم دے طفیل ہر ہک بے گناہ قیدی نوں رہائی نصیب فرمائے، ہر مسافر نوں حقیقی منزل عطا فرمائے، ہر بیمار نوں صحت کاملہ عاجلہ نصیب فرمائے، ہر بے اولاد نوں اپݨے محبوب دی ولادت دے مہینے دا صدقہ اولاد نرینہ دی نعمت نال مالا مال فرمائے۔ جنہاں دوستاں نے جس وی حوالے دے نال اس محفل پاک اچ حصہ ملایا، قرب و جوار، دور و نزدیک توں ٹر کے آئے، اللہ کریم ہر ہک نوں قدم قدم تے عزتاں، برکتاں، رحمتاں نصیب فرمائے۔ خالق کائنات اڄ دی اس بزم نوں ایدے تصدق نال امت مسلمہ نوں اتحاد و اتفاق اور اسلام نوں غلبہ نصیب فرمائے، نال نال تہانوں سبحان اللہ دی ٹرائی مارݨ دی وی توفیق عطا فرمائے۔ ہک واری ذرا فیر آکھو سبحان اللہ۔ الحمدللہ، مبارکباد دے مستحق بانیان محفل اور تسی دوست احباب یقیناً سارے چنڳے ہو، سارے سوہݨے ہو، جیڑھے ساریاں نالوں سوہݨی محفل اچ آئے ہو۔ میں اڳے آکھیا بیمار بندے دے مرݨ دا خطرہ ہے، باقی آکھو سبحان اللہ۔ جیڑھا مجبوری نال آیا ہے، اوہدے وی پھسݨ دا خطرہ ہے، باقی آکھو سبحان اللہ ذرا۔ حضرات گرامی قدر، ماشاءاللہ، خوبصورت مسجد، خوبصورت اجتماع اور خوبصورت بزم، حسین بزم دے انعقاد یقیناً تسی کر کے بیٹھے ہو، اپݨیاں نسلاں نوں وی لے کے آئے ہو۔ یاد رکھو، اے بزم، ایدا انعقاد، اینوں کناں دا چسکا، لذت دا باعث نہیں بݨاݨا، بلکہ انہاں محافل نوں اپݨی اولاد واسطے تربیت دا باعث بݨاݨا ہے۔ ہک واری فیر ٻولو سبحان اللہ۔ اچھا، ویسے میں تہاݙے پنڈ اچ پہلی واری پھسیا ہاں، تے میرا خیال ہے تہاݙے وچوں وی کئی بندے چنڳی محفل اچ پہلی واری پھسے نے۔ ہݨ چونکہ تساں وی پھس ڳئے ہو، میں وی پھس ڳیا، ہݨ پھسی پھسی سبحان اللہ آکھی جاؤ ذرا ہک واری۔ سید تراب عثمان شاہ صاحب، معذرت دے نال مینوں یاد، پیر جی جتھے وی ہو تسی ذرا اتھے تشریف لے آؤ۔ سید زادے، مہربانی فرماؤ ذرا، پیر جی جتھے وی بیٹھے ہو تسی اتھے تشریف لے آؤ سٹیج تے۔ توجہ ہے نا؟ ذرا میرے ول ویکھو تسی۔ اچھا، ہک ہور چیز ذرا نوٹ کر لینا، جیڑھا بندہ نعرہ لین والے نوں یا محفل اچ آن والے نوں بار بار ویکھے نا خطیب نوں چھڈ کے، اے پکی نشانی ہے، او چنڳی تھاں تے پہلی واری پھسیا ہے۔ ہیں، سمجھ ڳئے ہو؟ سبحان اللہ آکھو ذرا ہک وار۔ حضرات گرامی قدر، اللہ کریم دا شکر ہے، اوہدا کرم، اوہدا احسان کہ جس خالق کائنات نے اسلام جیسا پاکیزہ دین عطا فرمایا، پھر اس دین دے وچ بے شمار عقائد و نظریات دے وچوں سب توں سچا، سچا، اعلیٰ، اچا، حسین، احسن، جامع اور کامل ترین عقیدہ، عقیدہ اہل سنت عطا فرمایا ہے۔ توجہ ہے نا تہاݙی؟ حضرات گرامی قدر، یاد رکھو، جتنا وی اللہ دا شکر ادا کریے گھٹ ہے کہ جس نبی دا امتی بݨݨ دیاں دعاواں پچھلے نبی کردے ڳئے، اللہ نے بن منگیاں تہانوں تے سانوں عطا فرمایا ہے۔ لیکن ہک بات ہور یاد رکھݨی ہے، اڄ دے اس دور دے اندر جیڑھا بندہ نبی نوں وسیلہ بݨایا بغیر، او آکھے میں نبی نوں منݨا ہی نہیں، مینوں نبی دی لوڑ ہی نہیں، اپݨی تحقیق، اپݨی جستجو دے نال، او اپݨی اکھ دے جناب مشاہدات دے نال او آکھے بس میں تجربہ کیتا ہے، میں مشاہدات کیتے ہن تے مینوں پتہ لڳیا ہے اللہ ہک ہے، وحدہ لا شریک ہے، لہذا مینوں نبی دی کوئی لوڑ نہیں، نبی دے منݨ دی کوئی لوڑ نہیں۔ میں مشاہدات دے نال، ذاتی علم دے تجربے دے نال میں اس نتیجے تے پہنچیاں اللہ ہک ہے۔ تمام مکاتب فکر دے علماء کرام دا متفقہ فیصلہ ہے، او بندہ پکا کافر ہے۔ جیڑھا اپݨے تجربے، اپݨے، پھر یہ تھے، آ جاؤ نا، اپݨے ذاتی تجربے دی بنیاد تے، توجہ کرے ذرا، بڑی حساس بات کر رہے ہیں، اپݨے ذاتی مشاہدے دی بنا تے جیڑھا بندہ آکھے میرا ذاتی تجربہ ہے، میں نبی نوں نہیں منݨا، کسے دی مینوں لوڑ کوئی نہیں، میں اپݨا تجربہ کیتے اللہ ہک ہے، او پکا گمراہ تے کافر ہے۔ سچا مسلمان اوہی ہوئی ہے جیڑھا نبی دے آکھݨ تے منے جو اللہ ہک ہے۔ بولو ذرا ہک واری۔ تو جیویں عقیدہ توحید نوں منݨا ضروری ہے، اوویں عقیدہ ختم نبوت دا منݨا وی ضروری ہے۔ جو ہے نا جی، اسے حوالے نال ہی ضروری ہے رب نوں منے، لیکن نبی دے واسطے دے نال، حضور دے وسیلے دے نال منے۔ پھر اوہدے وچ چوں چراں کرݨ دی لوڑ نہیں ہوندی، کیسے، کیونکہ، ایسے ویسے، ایسی ڳل نہیں ہوندی۔ پھر یاد رکھو، مومن دی شان، مومن دا کردار، مومن دا معیار اے ہوندا ہے۔ تسی ویکھو، آپاں ویکھݨا اے وے مسلمان او اے، کلمہ گو او اے، جیڑھا ذاتی تجربے، ذاتی مشاہدے دی بنا تے نہ آکھے جو میں آکھیا اللہ ہک ہے، نہ، بلکہ او آکھے میں محمد دی زبانی سݨے اللہ ہک ہے، او پکا مسلمان ہے۔ ٹھیک ہے جی؟ اچھا، پھر اڳلا سٹیپ آ ڳیا صاحب ایمان۔ صاحب ایمان کون ہے؟ ہر بندہ آہندا میں مومن ہاں۔ ہݨ جیڑھا بندہ فجر دی نماز جماعت نال پڑھ کے، قرآن دا ہک سپارہ پڑھ کے، 100 مݨکے آلی تسبیح ڳیڑ کے تے 8 کلو ݙدھ نوں 12 کلو بݨا رہیا، او وی آہندا میں مومن ہاں۔ جیڑھا بندہ بھیݨ دا حق مار کے حج تے جا رہیا، او وی آہندا میں مومن ہاں۔ پریشان ہو ڳئے ہو، ملتان توں پار دی ڳل ہے۔ جیڑھا بندہ بھرا دا حق مار کے ہر سال حج کر رہیا، او وی آہندا میں مومن ہاں۔ جیڑھا بندہ دکان تے بیٹھ کے گز دے میٹر بݨا رہیا ہے، او وی آہندا میں مومن ہاں۔ تے پھر مومن دی ونڈ کیویں ہونی ہے؟ پتہ کیویں لڳݨا ہے؟ تے ہر بندہ آہندا ہے، جیڑھا بندہ مسیتاں توں سپیکر لاہ رہیا ہے، او وی آہندا ہے میں مومن ہاں۔ جیڑھا علماء نوں گھسیٹ کے جیلاں چ سٹ رہیا ہے، او وی آہندا ہے میں مومن ہاں۔ جیڑھا بندہ سید زادیاں دے گھر دی چادر و چار دیواری دا تقدس پامال کر رہیا ہے، او وی آہندا ہے میں مومن ہاں۔ ہر بندہ جیڑھا آسیہ ملعونہ نوں اپݨے پیوواں دے حوالے کر کے تے نبی دے نبوت دے چوکیداراں نوں، ختم نبوت دیاں نوں پھانسی دے رہیا، او وی آہندا میں مومن ہاں۔ ڳل دی سمجھ آ ڳئی کہ نہیں؟ تو ہر بندہ آہندا میں مومن ہاں۔ مومن دی ونڈ کیویں ہووے گی؟ توجہ کریائے۔ مومن ایسے ویسے چونکے چنانچے نہیں کردا۔ مومن او ہوندا ہے جیڑھا نبی نال پیار وی کردا ہے تے نبی دیاں ڳلاں تے وی عمل کرݨ والا ہوندا ہے۔ توجہ ہے نا جی؟ بس حضور دی زبان وچ جو نکل ڳیا اساں منݨا ہے۔ ہݨ تسی ویکھو، کلمہ پڑھݨ والا، کلمہ گو ہووے محمد عربی دا، تے او آکھ رہیا ہے جیڑھا کلمہ پڑھ کے آکھ رہیا ہے، نبی مر کے مٹی اچ مل ڳئے، او وی آہندے میں مومن ہاں۔ جیڑھا کلمہ پڑھ کے آکھ رہیا ہے، نبی نوں دیوار دے پار دا پتہ نہیں، او وی آہندے میں مومن ہاں۔ توجہ ہے کہ نہیں تہاݙی؟ بھئی بندہ پریشان، لیکن سݨو، ایمان دا معیار کیویں؟ حضرت فاروق اعظم پاک نے حجر اسود نوں آکھیا، حجر اسود، میں تینوں تاں پیا چمنا، چونکہ چنانچہ والی ڳل نہیں، کیوں پیا چمنا؟ میں وی چم رہیا، میری نسلاں وی چمݨ ڳیاں، مینوں نہیں پتہ کیوں چماں گا، لیکن ݙس رہیا کیوں چم رہیا، اے ہور آ کے کرݨ گے۔ میں وی چماں گا، میری نسلاں وی چمݨ ڳیاں، تینوں چمݨا تاں ہے جو میرے محمد نے تینوں چمیا ہے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ توجہ ہے کہ نہیں؟ ایک صحابی ایک درخت دے تھلوں گزرے، انہیں سر نوایا تے اڳوں گزر ڳئے۔ لوکاں پچھیا، نہ ایدیاں ٹہݨیاں تھلے ہن، شاخاں وی اُتے ہن، اݙݨ والی ڳل ہی کوئی نہیں، مڑ کیوں سر جھکایا ہے؟ اس آکھیا، مینوں نہیں پتہ شاخاں تھلے ہن کہ نہیں، سر نال لڳدیاں پئین کہ نہیں، پڳ اڑدی پئی ہے کہ نہیں، بس میں یار نوں انج کردیاں ویکھیا ہے، میں یار دی ادا نوں اپنایا ہے۔ جو ہے نا جی؟ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چا رہیا ہے۔ تو نبی دے پیارے غلامو، اے ہے ایمان دا معیار، خدا دی قسم ہے۔ بندے تاں ہور وی ہن، الحمدللہ ختم نبوت دا کم سارے کرݨ والے، اسی ساریاں نوں سلام پیش کردے ہیں۔ او چاہے پی ٹی I دا ہووے، نون دا ہووے، او چاہے جناب والا پی پی دا ہووے، لبیک دے اسی جیڑھا دین دا کم ختم نبوت دا کرے، ساریاں نوں سلام کرنے ہیں۔ لیکن نبی دے پیارے غلامو، اوئے جہلم دا مرزا آہندا ہئی بابے تے شے ہی کوئی نہیں۔ میں آکھیا انہیں ٹھیک آکھیا ہے، او اپݨے بابیاں دا ناں آکھ رہیا ہے۔ کیوں؟ کیونکہ اودا ایک بابا، او جناب انہیں مرزے قادیانی آ کے آکھیا، آؤ تساں وی جناب قلم رکھو، میں وی لکھنا۔ ویدے عقیدہ قلم لکھدا ہے، او وی لکھے، اساں وی لکھیے۔ تے گولڑے دیاں پہاڑیاں چیر کے گولڑے دا تاجدار مہر علی میدان اچ آیا۔ اے دعویٰ کر بیٹھا، پر پتہ نہیں اینوں کس بابے دے نال پنگا لیا ہے۔ اللہ دی قسم ہے، مڑ گولڑے دے بابے نے اینوں لیٹرین اچ تن کے ماریا۔ وݙے مرزے نوں گولڑے دے بابے لیٹرین اچ تن کے ماریا۔ اڄ تائیں نکا مرزا آکھ رہیا ہے، بابے تے شے ہی کوئی نہیں۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ انہاں نوں جو پتہ ہے ساݙے بابے شے ہی کوئی نہیں، او ٹھیک آکھ رہے ہن۔ خدا دی قسم ہے، ساݙے بابیاں نے تنیا ہی انج ہے جو آکھ رہے ہن ساݙے بابے شے ہی کوئی نہیں۔ انہاں دے بابے کجھ ہے ہی کوئی نہیں۔ اے ہݨ آندا ہئی، جدوں قاضی فائز عیسیٰ نال ٹکر پئی، بڑا وݙا وکیل، اپݨا جج، بڑا ترکڑا، کسے نوں ہلݨ نہیں ݙیندا ہوندا۔ اعتزاز احسن ورگا 10 10 کروڑ فیس لیݨ والا، تے جج اونوں چپ کرا ݙیندا ہئی، جرات کسے دی نہیں ہوندی۔ جدݨ بابے رضوی دے ملنگ ڳئے نا، ہیں؟ اے آندا ہوندا ہئی، اب میں دیکھوں گا ان مولویوں کو، ان بابوں کو کیا کرتے ہیں۔ بابے رضوی دے جیلے ملنگ ہن تے اللہ دی قسم، ہک ملنگ تاں ایݙا ترکڑا ہئی۔ فائز عیسیٰ نے آکھیا، او سکے، آپ کو آداب کسی نے نہیں سکھائے عدالت میں آنے کے؟ تے بابے رضوی دا ملنگ اڳوں آندا ہے، اس آکھیا، اوئے تینوں جیلے ختم نبوت دا پتہ نہیں، حضور دی ناموس دا پتہ نہیں، تینوں اس منصب تے کہیں بٹھایا ہے؟ ہیں؟ اے مڑ ایمان دا معیار ہوندا ہے، خدا دی قسم ہے، جدے وچ حضور دا عشق، نبی دی محبت ہووے، او مڑ اکھاں چراندا نہیں، او مڑ وقت دے فرعون دی اکھ وچ اکھ پا کے ختم نبوت دی وی ڳل کردا ہے، تاجدار ختم نبوت دی وی ڳل کردا ہے، ناموس رسالت دی وی ڳل کردا ہے۔ جو ہے کہ نہیں؟ الحمدللہ، اساں اے ایمان دا معیار ہے کہ نبی نال پیار تے محبت والا رشتہ، اے جناب اڳوں ہووے، باقی رشتے سارے پچھوں ہوون۔ نبی دے پیارے غلامو، اے اللہ دا اس توں وݙا کرم کی ہو سکدا ہے؟ خود رب خود آہندا احسان کر کے جتلاؤ نہ، پر آؤ میں قرآن پڑھنا جو اللہ احسان کیتا ہے تے مڑ جتلایا ہے، او نعمت کیڑھی ݙتی اس؟ سانوں احسان جتلاوݨ توں رکیندا ہے تے آپ خود احسان ٻیٹھا ݙسیندا ہے۔ خالق کائنات فرمایا، لقد من اللہ علی المؤمنین، علی المؤمنین، علی المؤمنین، علی المؤمنین، اذ بعث فیہم رسولا۔ اچھا، مینوں نہیں پتا بھئی قرآن تے ایݙی ڈھلی سبحان اللہ آہندے ہو۔ اچھا، جیڑھا قرآن سݨ کے چپ ہے، ہک دعا کروں، اللہ کرے جدوں مرے اوندے قلاں تے قرآن پڑھیوے۔ تے جیڑھا قرآن سݨ کے فخر نال سبحان اللہ آکھے، اللہ کرے اڳلے سال اوندا پتر قبلہ قاری القراء، زینت القراء، فخر القراء، قاری اللہ دتہ سعیدی صاحب دے اڳوں کھڑا ہو کے مصلے تے قرآن سݨاوے۔ میں ذرا پھر قرآن پڑھ رہے ہیں، پتہ لڳے کیویں سݨدے ہو۔ خالق کائنات فرمایا، لقد من اللہ علی المؤمنین، علی المؤمنین، علی المؤمنین، علی المؤمنین، اذ بعث فیہم رسولا۔ اللہ تہاݙے گھراں نوں آباد رکھے، اللہ تہاݙیاں نسلاں آباد رکھے، بچیاں نوں آباد رکھے، اللہ تہاݙے رزق اچ، گھر اچ، کاروبار اچ برکت عطا فرماوے۔ او قرآن سݨ کے اپݨا سینہ ٹھارݨ آلیو، اللہ تہاݙیاں نسلاں نوں قرآن دا حافظ بݨاوے، اللہ قرآن دی محبت عطا فرماوے۔ آؤ نبی دے پیارے غلامو، اللہ قرآن اچ پیا آہدا ہے، تحقیق اساں مومناں تے احسان فرمایا، اساں احسان کیتا ہے مومناں تے۔ او نبی دے پیارے غلامو، اگر قرآن پڑھ کے ویکھیے، اللہ دا قرآن آہدا ہے، کسے تے احسان کر کے جتلایا نہ کرو، احسان کر کے ݙتا ہویا ضائع نہ کرو، لیکن رب خود احسان جتلا رہیا ہے۔ آؤ ویکھیے تے سہی، اللہ نے نعمتاں بے شمار ݙتیاں، لا تعداد نعمتاں ݙتیاں، جیڑھیاں ڳݨیاں نہیں جا سکدیاں، جیڑھیاں ناپیاں نہیں جا سکدیاں، جیڑھیاں تولیاں نہیں جا سکدیاں نے۔ اللہ اݨ ڳݨت نعمتاں ݙتیاں نے، پر کسے نعمت دے اُتے اللہ احسان نہیں جتلایا ہے۔ اللہ دا قرآن پیا آہدا ہے، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ فرمایا، اللہ تہانوں جتنیاں نعمتاں ݙتیاں، اگر ڳݨنا چاہو تے ڳݨ نہیں سکدے، اگر شمار کرنا چاہو تے شمار نہیں کر سکدے ہو۔ اللہ بے شمار نعمتاں ݙتیاں نے، لا تعداد نعمتاں ݙتیاں نے۔ اللہ نے اکھ ݙتی ہے نعمت، اللہ نے نک ݙتا ہے نعمت، اللہ نے زبان ݙتی ہے نعمت، اللہ نے سݨݨ لئی کن ݙتے نعمت، اللہ نے ہتھ ݙتے نے، اے وی رب دی نعمت، اللہ نے ٹرݨ لئی پیر ݙتے، اے وی رب دی نعمت۔ او نبی دے پیارے غلامو، اللہ نے اتنیاں نعمتاں ݙتیاں نے، لیکن رب احسان نہیں جتلایا۔ اللہ دیاں نعمتاں ایسیاں نے، اے تے وݙیاں نعمتاں نے۔ اللہ دی قسم ہے، اساں رب دی ہک نعمت دا شکر ادا نہیں کر سکدے۔ او نبی دے پیارے غلامو، کتاباں وچ آیا ہے، ہک انگریز دے منہ دا لعاب خشک ہویا، اس ڈاکٹراں نوں آکھیا، میرے سارے ڈالر لے لو، میری تھک پیدا کر کے دے دیو، میرا لعاب پیدا کر کے دیو۔ کیوں، ایدی حیثیت کتنی ہے؟ اے جیڑھی روٹی دا لقمہ اساں کھانے آں، اے لعاب تر کردا ہے، تاں تھلے اترے، اترݨ دے قابل ہوندا ہے۔ لیکن نبی دے پیارے غلامو، اے ایسی نعمت ہے، تھک خشک ہو جائے تے بندہ جناب روندا تے حال حال پاندا نظر آندا ہے۔ او جدوں رب دی ہک نکی جئی نعمت دا شکر ادا نہیں کر سڳدے، اساں اللہ دیاں باقی نعمتاں دا شکر ادا کیویں کر سڳدے ہیں؟ میرے نبی دے پیارے غلامو، اللہ نے بے شمار نعمتاں دتیاں، توجہ کرائے۔ ہݨ اللہ نے کسے موقع تے احسان نہیں جتلایا۔ اے اللہ نے اکھ دتی ہے ویکھݨ لئی، تو دے کولوں پچھو جیندے کولوں اکھ والی نعمت نہیں ہے، او دسے گا اکھ دی جناب کتنی قیمت تے قدر ہے۔ اللہ سانوں اکھ دتی، پر اے نہیں آکھیا میں احسان کیتا ہے۔ توجہ کرائے، اللہ نے سانوں کن دتے نے سݨݨ لئی، انہاں کناں دی قیمت اوندے کولوں پچھ جیندے کولوں کناں دی سماعت کوئی نہیں ہے، او دسے گا کیڈی اعلیٰ چیز ہے۔ اللہ نے سݨݨ لئی کن دتے، پر احسان نہیں جتلایا ہے۔ اللہ نے چکھݨ لئی زبان دتی ہے، لیکن رب احسان نہیں جتلایا۔ اللہ نے پکڑݨ لئی ہتھ دتے، لیکن احسان نہیں جتلایا۔ اللہ نے ٹرݨ لئی پیر دتے، رب دی نعمت ہے، لیکن اللہ احسان نہیں جتلایا۔ اللہ نے زندگی دتی ہے، رب دی نعمت ہے، پر اللہ احسان نہیں جتلایا۔ اللہ اولاد دتی ہے، نعمت ہے، پر احسان نہیں جتلایا۔ اللہ نے ہر شے دتی ہے، پر احسان نہیں جتلایا۔ اللہ تو خالق وی ہے، تو مالک وی ہے، تو رازق وی ہے۔ کسے موقع تے ونڈ کیتی ہے کہ نہیں؟ اللہ فرمایا، میں ہر شے، ہر ہک نوں برابر دتی ہے، بحیثیت خالق و مالک و رازق۔ اگر میں ہکو دے دتے نے، میں عیسائیاں نوں وی دتے، مسلماناں نوں وی دتے، میں حکومتاں یہودیاں نوں وی دتیاں، میں عیسائیاں نوں وی دتیاں، میں مسلماناں نوں وی دتیاں، پر اللہ کسے موقع تے ونڈ کیتی ہے کہ نہیں؟ فرمایا، ہر شے، ہر ہک نوں برابر دتی ہے، بحیثیت ہے خالق و مالک و رازق۔ پر جدوں نعمت عظمیٰ دی واری آئی ہے، ادوں اللہ نے فرمایا، احسان نہ میں یہودیاں تے کیتا، احسان نہ میں سعودیاں تے کیتا، احسان نہ میں عیسائیاں تے کیتا، احسان نہ میں انہاں دے جوائیاں تے کیتا۔ رب دا قرآن پیا آہدا ہے، میں احسان صرف مومناں تے کیتا ہے، جو مومناں نوں میں اپݨا حبیب تے ختم نبوت دا تاجدار عطا فرما چھڑیا ہے۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ او میرے نبی دے پیارے غلامو، اللہ نے کیڈا کرم فرمایا ہے، جس نبی دا امتی ہووݨ دیاں دعاواں پچھلے نبی منگدے رہے، اللہ سانوں بن منگیاں عطا فرما دتا ہے۔ اگر اللہ چاہوے ہا، سانوں آدم دا امتی بݨا دیندا، اگر اللہ چاہوے ہا، سانوں نوح دا امتی بݨا دیندا، اگر اللہ چاہوے ہا، سانوں یونس دا امتی بݨا دیندا، اگر اللہ چاہوے ہا، سانوں یوسف دا امتی بݨا دیندا، اگر اللہ چاہوے ہا، سانوں داؤد دا امتی بݨا دیندا، اگر اللہ چاہوے ہا، سانوں سلیمان دا امتی بݨا دیندا، اگر اللہ چاہوے ہا، سانوں ابراہیم دا امتی بݨاندا، اگر اللہ چاہوے ہا، سانوں اسماعیل دا امتی بݨاندا، اگر اللہ چاہوے ہا، سانوں جناب والا کلیم اللہ دا امتی بݨاندا، اگر اللہ چاہوے ہا، سانوں عیسیٰ پاک دا امتی بݨاندا۔ اوئے سُݨ، اساں میلاد کیوں منانے ہاں؟ اساں میلاد اس لئی منانے ہاں، اللہ نے سانوں آدم دا امتی نہیں بݨایا، اللہ نے سانوں عیسیٰ دا امتی نہیں بݨایا، اللہ نے سانوں موسیٰ دا امتی نہیں بݨایا، اللہ نے سانوں داؤد دا امتی نہیں بݨایا، اللہ نے سانوں خلیل دا امتی نہیں بݨایا، بلکہ 1.25 لکھ نبیاں دے امام، تاجدار ختم نبوت محمد مصطفیٰ دا امتی بݨایا ہے۔ اس لئی میرے نبی دے پیارے غلامو، اساں آمنہ دے لال دی جلوہ گری دے اُتے پیار دا اظہار کر کے، محبت دا اظہار کر کے، چاہت دا اظہار کر کے اللہ دا شکر ادا کرنے آں۔ اللہ تیرا شکر ہے، یار اپݨا کوئی نہیں دیندا، حبیب اپݨا کوئی نہیں دیندا، محبوب اپݨا کوئی نہیں دیندا۔ اللہ تیرا شکر ہے، اپݨے حبیب دا صدقہ سانوں نعمتاں وی دتیاں نے، تے مڑ سانوں او یار وی عطا فرما چھڈیا ہے۔ پھر ساݙا حق بݨدا ہے اساں نبی دا میلاد منا کے، آمنہ دے لال دی محفل سجا کے، بتیاں لا کے، جھنڈیاں لا کے، اپݨے بچیاں نوں نبی دے ذکر والی محفل وچ بٹھا کے، اساں آمنہ دے لال دا تذکرہ کر کے تے ڳا کے آکھیے، او حبیب خدا، سرور انبیاء، جس دا صدیاں توں سی انتظار آ ڳیا۔ اچھا، گنگے بندے نوں معافی، جیڑھا گھروں لڑ کے آیا اونوں وی معافی، جنوں عمران زرداری نواز دے نعرے لاوݨ تے فخر محسوس ہووے، اوندی اپݨی بدنصیبی ہے۔ تے جیڑھا چاہندا ہے جیندیاں وی، قبر اچ وی آمنہ دے لال دے نعرے لاندا رہواں، اونوں دعوت، کوئی زبان چپ نہ رہوے۔ سارے پڑھو، او حبیب خدا، سرور انبیاء، جس دا صدیاں توں سی انتظار آ ڳیا۔ سارے رل کے پڑھ لو، او حبیب خدا، سرور انبیاء، جس دا صدیاں توں سی انتظار آ ڳیا۔ او سکے ہوئے چمن وچ بہار آ ڳئی، روندے ہوئے دلاں نوں قرار آ ڳیا۔ ہر بندے نوں دعوت نہیں ہے، جنوں آمنہ دے لال دے آوݨ نال، کملی والے دی جلوہ گری دے نال جنوں عزت لبھی ہے، جنوں مال لبھیا ہے، جنوں دولت لبھی ہے، جنوں ایمان لبھیا ہے۔ اوئے حضور دی آمد دا صدقہ اللہ نے جنوں نعمتاں دتیاں نے، اوندا حق بݨدا ہے او نبی دے ذکر دی محفل وچ آ کے او چپ نہ رہوے، او اپݨیاں نسلاں نوں اے عقیدہ دیوے، او حبیب خدا، سرور انبیاء، جس دا صدیاں توں سی انتظار آ ڳیا۔ سارے رل کے پڑھ لو، او حبیب خدا، سرور انبیاء، جس دا صدیاں توں سی انتظار آ ڳیا۔ او سکے ہوئے چمن وچ بہار آ ڳئی، روندے ہوئے دلاں نوں قرار آ ڳیا۔ اچھا، اے جیڑھا کیمرہ ہے نا، اے نہ پیٹا ہے، نہ پیپا ہے، نہ نونا ہے، نہ دیوبندی ہے، نہ وہابی ہے، نہ سنی ہے، نہ شیعہ ہے، اے کسے دا لحاظ نہیں کردا۔ اے توں ذرا کیمرہ گھما ہک واری، انہاں ساریاں دا شکل وچ آݨی چاہیدی ہے جو اڄ توں 50 سال بعد، 30 سال بعد، اللہ نہ کرے بابے ہوراں ٹر جاݨ تے پچھوں اولاد آکھے، 14 چک دی جامع مسجد اچ ہوئی ہئی محفل، تے بہرام خان اتھے آیا ہئی تے ابا ہی ساݙا ٹر تاں ڳیا ہئی محفل اچ، تے ابے ہوراں دی زیارت کرݨی ہے، دل کر رہیا ہئی، تے ذرا او مووی تاں ݙے ݙیو۔ اچھا، تیرے ٻال لے کے جاݨ مووی، تے مووی اچ تیرا ٻوتھا سجیا ہویا ہے تے چپ ٻیٹھا ہوویں نبی دے ذکر اچ۔ ہولی ہولی ٻولو۔ نبی دے ذکر اچ چپ ہوویں، ٻوتھا سجیا ہویا ہووے تے ٻچیاں مووی ویکھ کے آکھݨا ہے، ابا ایݙا بد نصیب ہئی، اوئے نبی دے ذکر اچ ہی مڈھوں نہیں ہلیا۔ ہیں؟ اے تسی آئیڈیا لو اپݨیاں نسلاں دے۔ اگر تسی عمران دے نعرے خوش ہو کے لاؤ گے، تہاݙا بچہ وی عمران دے لائے گا۔ اگر نواز دے نعرے خوش ہو کے لاؤ گے، تہاݙا بچہ وی نواز دے نعرے لائے گا۔ اگر حضرت خواجہ پیر آصف علی زرداری صاحب دا نعرہ لاؤ گے، تہاݙا بچہ وی خوش ہو کے لائے گا۔ اگر آپی مریم دی گݙی اڳوں نچو گے، تہاݙا بچہ وی خوش ہو کے نچے گا۔ تے جدوں آمنہ دے لال دا نعرہ لاؤ گے، پھر تیرے بچے نوں وی پتہ ہوئے گا، میرا بابا عمران دے نعرے لاوݨ والا نہیں، میرا بابا نواز دے نعرے لاوݨ والا نہیں، اوئے میرا بابا زرداری دے نعرے لاوݨ والا نہیں آہی، میرا بابا سیاستداناں دیاں گݙیاں دے اڳوں نچݨ والا نہیں۔ اوئے میرا بابا تاں او آہی، میں نبی دے ذکر دی محفل چ ویکھیا ہے۔ میرا بابا آمنہ دے لال دے ذکر دی محفل جا کے او چپ نہیں ہوندا، او نبی دی آمد دا تذکرہ کر کے چہرہ گلاب طرح کھڑیا ہوندا آہی تے خوش ہو کے آہندا آہی، او حبیب خدا سرور انبیاء، جس دا صدیاں توں انتظار آ ڳیا۔ سارے رل کے پڑھو ذرا، او حبیب خدا سرور انبیاء، جس دا صدیاں توں انتظار آ ڳیا۔ اوئے سکے ہوئے چمن وچ بہار آ ڳئے، روندے ہوئے دلاں نوں قرار آ ڳیا۔ او جس دی خاطر سجایا ڳیا فرش نوں، جس دی خاطر بݨایا ڳیا عرش نوں، او جس دی خاطر سجایا ڳیا فرش نوں، جس دی خاطر بݨایا ڳیا عرش نوں، جس دی خاطر سجائے ڳئے دو جہاں، بݨ کے لولاک دا تاجدار آ ڳیا۔ آ نبی دے پیارے غلامو، آ اڄ نبی دے ذکر دی محفل وچ ٻہہ کے آمنہ دے لال دا ذکر کر کے اپݨے دل دیاں تاراں کملی والے دے نال جوڑ کے، اکھاں وچوں آنسواں دا نذرانہ پیش کر کے، نبی تے درود و سلام، نبی دا ذکر سݨ کے، نبی تے درود و سلام پڑھدیاں سو جائیں۔ اللہ دی قسم ہے، جے کرم نوازی ہو ڳئی، توں گھر جا کے سوݨا ہے، تیری اکھ بند ہونی ہے تے ختم نبوت دے تاجدار دی جلوہ گری ہو جاݨی ہے۔ پھر صبح ویلے توں وی آ کے انہاں نوں آکھݨا ہے، میرے جگراتیاں دا صلہ مل ڳیا، روݨا اعظم میرا میرے کم آ ڳیا۔ او میرے جگراتیاں دا صلہ مل ڳیا، روݨا اعظم میرا میرے کم آ ڳیا۔ اوئے میرے اُتے خدا دا فضل ہو ڳیا، وچ غلاماں دے میرا شمار آ ڳیا۔ توجہ ہے کہ نہیں؟ ہولی ہولی ٻولو۔ اچھا، ویسے میرے استاد محترم، خطیب ملت اسلامیہ، مفکر اسلام، پاسبان مسلک رضا، پروفیسر، خطیب اہل سنت، شیر اہل سنت، ڈاکٹر خادم حسین خورشید الازہری صاحب فرماندے، ڄٹکیاں کولوں سبحان اللہ لیݨا ایݙا اوکھا ہے جناں مجھ توں کٹا چھکݨا اوکھا ہے۔ ہک واری ذرا ادھاری سبحان اللہ ݙے ݙیو۔ اچھا، اونجی، اچھا، ویسے میں نہیں سݨیا اڄ تک بھئی سبحان اللہ نال کوئی فوت ہویا ہووے۔ تے اونجی تے ماری جاݨا ہے، جے سبحان اللہ آہندے مریے، اس توں بعد ہور کی چاہیدا ہے؟ ہیں؟ مر تاں اونجی جاݨا ہے، جے اے حکومت رہی تھوڑا چھیتی مر جاواں گے۔ ہولی ہولی ٻولو۔ او نبی دے پیارے غلامو، اللہ نے فرمایا، میں احسان کیتا ہے، احسان کیتا ہے۔ لقد من اللہ علی المؤمنین، میں مومناں تے احسان کیتا ہے۔ آؤ ذرا ویکھیے، اے مومن کون ہے؟ مومن the quality کی ہے؟ فرمایا، مومن the quality کیڑی ہے؟ جیویں اسلام دے پنج رکن ہن، ایویں ایمان دا رکن نہ ترے، نہ ݙو، نہ چار، نہ پنج، ہک رکن ہے۔ او رکن کیڑا ہے؟ بخاری شریف دی حدیث ہے، 7واں صفحہ ہے۔ آمنہ دے لال فرمایا، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ فرمایا، ایمان دا معیار اے وے، ہک پاسے تہاݙا ابا ہووے، ہک پاسے آمنہ دا لال ہووے، ہک پاسے تہاݙی اماں دا رشتہ ہووے، ہک پاسے آمنہ دے لال دا رشتہ ہووے، ہک پاسے تہاݙے بھراواں دا رشتہ ہووے، ہک پاسے آمنہ دے لال دا رشتہ ہووے، ہک پاسے تہاݙی اولاد دا رشتہ ہووے، ہک پاسے آمنہ دے لال دا رشتہ ہووے۔ فرمایا، ایمان دا معیار اے وے، پھر ابے دا رشتہ تلے ہووے، کملی والے دا رشتہ پلے پلے ہووے، پھر اماں والا رشتہ تلے ہووے، کملی والے دا رشتہ پلے پلے ہووے، پھر اولاد والا رشتہ تلے ہووے، آمنہ دے لال والا رشتہ پلے پلے ہووے۔ جے تہانوں سمجھ نہیں آئی، پھر میرا دل کردا ہے میں کوٹ مٹھݨ دے گھوٹ خواجہ غلام فرید دی بارگاہ وچ لے چلاں۔ خواجہ غلام فرید نے ݙسیا ہے، پیار دا اظہار کنج ہووے، محبت دا اظہار کنج ہووے، چاہت دا اظہار کنج ہوݨا چاہیدا ہے۔ ایمان دا معیار کی ہے؟ خواجہ صاحب آہدے ہن، میݙا عشق وی توں، میݙا او یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں۔ سئیں ڳئے ہو؟ ہولی ہولی ٻولو۔ اچھا، جیڑھا ہولی سبحان اللہ آکھے، اللہ کرے راتی خواب وچ آپی مریم نوں وردی وچ ویکھے۔ تے جیڑھا اچی سبحان اللہ آکھے، اللہ کرے قبلہ قاری صاحب دے نال چھیتی مدینہ ویکھے۔ سارے ذرا رل کے پڑھو۔ خواجہ صاحب آہدے ہن، میݙا عشق وی توں، میݙا او یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙے فرض فریضے، حج زکوٰۃ، صوم صلوٰۃ تے اذان وی توں۔ او میݙا کعبہ قبلہ، او مسجد منبر، مصحف تے قرآن وی توں، میݙا ذکر وی توں، میݙا فکر وی توں، میݙا ذکر وی توں، میݙا فکر وی توں، اوئے میݙا ذوق وی توں، وجدان وی توں، میݙا عشق وی توں، میݙا او یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں۔ اے یار فرید قبول کرے، سردار وی توں، سلطان وی توں، لتاں کہتر کمتر آ کرے ادنیٰ، او لا شے لا امکان وی توں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں۔ توجہ ہے کہ نہیں؟ ایک واری ذرا پھر ادھاری سبحان اللہ دے دیو۔ ماشاءاللہ، بڑے پیار والے ہو، اللہ تہانوں سلامت رکھے۔ تساں تاں بڑے چنڳے ہو، ٻہوں چنڳے ہو تساں، خدا دی قسم ہے۔ رات دے اس پہر کوئی موبائل تے لڳا ہے، کوئی فلم تے، کوئی ڈرامے تے لڳا ہے، تساں آمنہ دے لال دے ذکر تے لڳے ہو۔ ایک واری ذرا پھر ٹرائی مار، سبحان اللہ۔ نبی دے پیارے غلامو، ایمان والیاں تے احسان کیتا، احسان کیہدے تے؟ ایمان والیاں تے احسان کیتا۔ اڄ سانوں لوگ آہندے نے، لو، اساں وی اسے نبی دے امتی۔ مینوں ہݨے ہک بچہ ݙس رہیا، اس آکھیا جی میں نوکری کردا ہاں تے میں میلاد دی وجہ توں چھٹی کیتی، انہاں مینوں کڈھ ݙتا ہے۔ ڈبلیو گروپ دا بندہ آئی، اس آکھیا میلاد تے ڳئے، کڈھ ݙتا نوکری توں۔ تے او آہندا، میں آکھیا توں مینوں کڈھ ݙے۔ او بھائی، تینوں جو کسے نے چنڳی مت نہیں ݙتی، کسے غیرت مند بابے کولوں پوڑی لویں آ۔ اللہ دی قسم ہے، میری ماں دی لوری وی رسول دے ناں دی آئی، ابے دی کمائی حلال آئی۔ مینوں بزرگاں گھٹی اچ ݙسیا ہے، کائنات کھاندی محمد دا صدقہ پئی ہے۔ توجہ ہے کہ نہیں؟ کائنات حضور دا صدقہ کھا رہی ہے۔ اچھا، پھر آہندے نے لو سنیو، تہانوں زیادہ چا چڑھیا۔ اساں وی اسے نبی دے امتی، تساں وی اسے نبی دے امتی۔ اساں میلاد کدے نہیں منایا، تساں میلاد مناندے ہو۔ اساں جھنڈیاں کدے نہیں لائیاں، تساں جھنڈیاں لاندے ہو۔ اساں تاں مرچاں کدے نہیں لائیاں، تساں لاندے ہو۔ سانوں، ہولی ہولی ٻولو۔ اساں وی اسے دے امتی، تساں وی اسے دے۔ اساں کدے میلاد نہیں منایا، تساں مناندے ہو۔ اساں جھنڈیاں کدے نہیں لائیاں، تساں لاندے ہو۔ میں آکھیا لڑݨ دی لوڑ نہیں ہے، اس ڳل تے غور کر لے۔ اساں میلاد منانے ہیں، توں نہ مناندا۔ اساں جھنڈیاں لانے ہیں، توں نہ لاندا۔ اساں مرچاں لانے ہیں، توں نہ لاندا۔ اساں چراغاں کرنے ہیں، توں نہ کردا۔ میں آکھیا لڑݨ دی لوڑ نہیں ہے۔ میں اعلیٰ حضرت دی ڳل کراں، ممکن ہے تینوں پریشانی ہووے۔ میں حضور غزالی زمان اپݨے دادا مرشد دی ڳل کراں، ممکن ہے تینوں پریشانی ہووے۔ میں پیر سیال دی ڳل کراں، ممکن ہے تینوں پریشانی ہووے۔ میں گولڑے دے تاجدار مہر علی دی ڳل کراں، ممکن ہے تینوں پریشانی ہووے۔ میں انہاں دی ڳل نہیں کردا، میں اللہ دے قرآن دی ڳل پیا کردا واں۔ اللہ دا قرآن آہندا ہے، لقد من اللہ علی المؤمنین۔ اللہ دا قرآن آہندا ہے، اساں احسان مومناں تے کیتا ہے، مومناں تے کیتا ہے، مومناں تے کیتا ہے۔ میں کہیا اساں تاں میلاد منانے ہاں، اللہ مومناں تے احسان کیتا ہے۔ تے مومن او ہوندا ہے جنوں مال پیارا نہیں ہوندا، جنوں آمنہ دا لال پیارا ہوندا ہے۔ آکھے میلاد مناندے کیوں ہو؟ میں آکھیا اساں تے ایݙی سمجھدار قوم ہاں، ہفتے بعد وڑنا مسیتے جمعے والے ݙینہہ، تے مڑ جو جے اگر مسیت تے چندہ ݙیݨا پے جائے، تجربہ ساݙا ایݙا ترکڑا، اساں 5-5 ہزار والے نوٹ جیب وچ رکھ کے تے جناب بغیر ویکھیاں جیب وچ ہتھ پا کے اساں جمعے والی ٹوکری وچ 5-5 ہزار والے نوٹ وچوں 10 والا پاٹا نوٹ لبھ کے رکھ لینے۔ ملتان توں پار دی ڳل ہے، تسی ذری آکھ لو سبحان اللہ۔ اساں تاں ایݙے تجربہ والے ہیں، ایݙے تجربہ والے ہیں، ایݙے تجربے والے ہیں۔ سانوں، اسی چوک وچ بیٹھے ہوویے، سانوں گھروں وزیر داخلہ the phone آوے۔ ہولی ہولی ٻولو۔ جیڑھے اپڑ ڳئے ہو، ہک واری پھیر ٻولو۔ اساں چوک وچ بیٹھے ہوئیے، سانوں گھروں وزیر داخلہ the phone آ جائے، اے نکے واسطے فلانی شے لینی ہے، گھر دی سبزی لینی ہے، اساں پیسے ڳݨ کے ݙینے ہاں۔ ساݙے بچے سکول جاݨے، خرچہ لیݨا ہووے، اساں پیسے ڳݨ کے ݙینے ہیں۔ کوئی راشن دا سامان لیݨے، پیسے ڳݨ کے ݙینے ہیں، ہتھ روک کے ݙینے ہیں۔ سانوں پچھدے ہو، او میلاد تے ایݙا خرچہ کیوں کردے ہو؟ اساں دسݨا چاہنے ہیں، اساں بیوی نوں پیسے ݙینے ہیں ہتھ روک کے، اساں بچیاں نوں وی ڳݨ کے ݙینے ہیں ہتھ روک کے، اساں گھر خرچہ کرنے ہاں ہتھ روک کے کرنے ہاں۔ تے جدوں نبی دے میلاد دی واری آندی ہے، اساں ہتھ کھول کے خرچ کرنے ہاں، تاکہ پتہ لڳے، او سانوں ٻال پیارا نہیں ہے، آمنہ دا لال پیارا ہے۔ او حبیب خدا سرور انبیاء، جس دا صدیاں توں انتظار آ ڳیا، او سکے ہوئے چمن وچ بہار آ ڳئے، روندے ہوئے دلاں نوں قرار آ ڳیا۔ جناب، نبی ڄمے ہک واری، ڄمے ہن مکے، میلاد اتھے پئے کردے ہو۔ نبی ڄمے ہک واری، میلاد ہر سال سݨیو، خدا دا ناں جے ولا جاؤ۔ نبی ڄمے ہک واری، میلاد ہر سال۔ میں آکھیا ڳل سݨ، 1947 اچ پاکستان آزاد ہویا، ہک واری، جشن ہر سال۔ ہولی ہولی ٻول میرا لال۔ آکھے نبی ڄمیا ہک واری، جشن ہر سال۔ میں آکھیا پاکستان 1947 اچ آزاد ہویا ہک واری، تے پھر جناب بدقسمتی دے نال 71 اچ ٹٹ ڳیا، پھر جڑیا۔ پاکستان ہک واری آزاد ہویا تے جناب جشن آزادی ہر سال مناندے ہو۔ آکھے اس لئی منانے ہاں تاکہ کیونکہ پورے پاکستان نوں خوشی ملی ہے، پورے پاکستان نوں خوشی ملی ہے کہ جناب والا اللہ آزادی دی نعمت ݙتی۔ اساں اپݨے بچیاں نوں اے نعمت یاد کراوݨ لئی منانے ہاں کہ 14 اگست او دن ہے جس دن دے اندر اللہ پاکستان نوں خوشی ݙتی ہے۔ تے میں آکھیا اللہ دی قسم ہے، اساں وی ہر سال 12 ربیع الاول نوں میلاد تاں منانے ہاں جو اس دن اللہ نے پورے جہان نوں خوشی ݙتی ہے۔ توجہ ہے کہ نہیں؟ ہیں؟ اچھا، میلاد دا معنی کی ہے؟ لو جی، میلاد مناندے ہو، کتھے لکھے ہے؟ کسے میلاد منایا ہوئے تاں ݙسو۔ میلاد دو ڳلاں دا ناں ہے۔ میلاد انگلش وچ دا معنی ہوندا ہے برتھ ڈے۔ اردو سرائیکی وچ معنی ڄمݨا، عربی وچ آہندن میلاد، ولادت۔ آہندن میلاد کیوں مناندے ہو، کتھے لکھیا؟ میں آکھیا پہلے سݨ، میلاد کیڑھی شے دا ناں ہے؟ میلاد دو ڳلاں دا ناں ہے، نبی دی آمد دا، عظمت دا ذکر کرنا۔ ہولی ہولی ٻولو۔ اچھا، جنوں سمجھ نہیں آئی، نال دے کولوں پچھ کے آکھے سبحان اللہ۔ میلاد دو ڳلاں دا ناں ہے، نبی دی آمد دا، عظمت دا ذکر کرنا۔ کہ پھر میں آکھیا نبی دی آمد دا، عظمت دا ذکر کر کے سب توں پہلے اللہ نے خود میلاد منایا ہے۔ اللہ نے خود میلاد منایا۔ اللہ فرمایا، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ عالم ارواح دے اندر اللہ نے جلسہ کیتا ہے، اللہ نے رسالت دا جلسہ کیتا، نبیاں نوں سݙیا، فرمایا، او نبیو رسولو، جدوں میں تہانوں علاقے دے دیاں، ایریے دے دیاں، قوماں دے دیاں، کتاباں دے دیاں گا، تسی جا کے دین دی تبلیغ کرو گے، لوکاں نوں میری توحید دسو گے۔ ثم جاءکم، پھر تہاݙے کول میرا یار آ جائے، میرا یار آ جائے، میرا یار آ جائے، میرا حبیب آ جائے، پھر تساں اپݨا کلمہ چھوڑ کے میرے یار دا کلمہ پڑھنا ہے، اپݨے ترانے چھڈ کے میرے یار دے ترانے پڑھنے نے۔ اللہ دی قسم ہے، عالم ارواح دے اندر جلسہ ہویا، پھر نبی آندے ڳئے، کتھے آدم نے کھڑے ہو کے تاجدار ختم نبوت دا نعرہ لایا، کتھے جناب شیث نے نعرہ لایا، کتھے انوش نے نعرہ لایا، کتھے سلیمان نے نعرہ لایا، کتھے داؤد نے نعرہ لایا، کتھے جناب یحییٰ نے نعرہ لایا، کتھے زکریا نے نعرہ لایا، کتھے جناب والا ابراہیم نے نعرہ لایا، کتھے کعبے دیاں دیواراں چا کے ابراہیم نے آکھیا، ربنا وابعث فیہم رسولا۔ کتھے جناب اسماعیل نے نعرہ لایا، کتھے موسیٰ نے نعرہ لایا، کتھے عیسیٰ نے نعرہ لایا۔ سارے نبی آندے ڳئے، آمنہ دے لال دا تذکرہ کردے ڳئے۔ میں آکھیا، اللہ دی عزت دی قسم ہے، پہلے والے نبیاں نے آمد توں پہلے ذکر کیتا ہے، اساں آمد توں بعد، انہاں دی جلوہ گری توں بعد اساں ذکر کر کے آکھ رہے ہیں، مل گئے مصطفیٰ اور کیا۔ پڑھ لو، سارے رل کے پڑھ لو، مل گئے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ۔ اللہ دی قسم، میلاد اساں اڄ نہیں منا رہے، اساں اڄ نہیں میلاد منایا، اے میلاد پہلے توں منایا جا رہیا ہے۔ اللہ دا قرآن فرماندا ہے، فرمایا، وکانوا من قبل یستفتحون علی اللہ۔ کافراں دے بارے چ اللہ دا قرآن پیا آہدا ہے، فرمایا، آخری نبی نوں پہلیاں قوماں انج ڄاݨدیاں سن جویں بچے ماں پیو نوں ڄاݨدے نے تے ماں پیو اپݨے بچیاں نوں ڄاݨدا ہے۔ ایہدا مطلب اے وے، آخری قوماں دا، قوماں پہلیاں نے، سبجیکٹ تاجدار ختم نبوت ہے، قوم جناب عیسیٰ دی ہے، سبجیکٹ تاجدار ختم نبوت ہے، قوم جناب یحییٰ دی ہے، سبجیکٹ تاجدار ختم نبوت ہے، قوم جناب عیسیٰ دی ہے، ختم نبوت سبجیکٹ ہے، قوم جناب والا سلیمان دی ہے، تاجدار ختم نبوت سبجیکٹ ہے۔ اللہ دا قرآن پیا آہدا ہے، اس نبی دی جلوہ گری توں پہلے آوݨ والیاں قوماں، جدوں انہاں تے کوئی مشکل آوے ہا، کوئی پریشانی آوے ہا، کوئی ٹینشن آوے ہا، کوئی تکلیف آوے ہا، کوئی دکھ آوے ہا، او آخری نبی دا وسیلہ دے کے اللہ دی بارگاہ وچ دعا کر کے آہندے ہن، اللہ، تینوں آخری نبی دا واسطہ ہے، تینوں تاجدار ختم نبوت دا واسطہ ہے، ساݙی شکست نوں فتح وچ بدل دے، ساݙی مغلوبیت نوں غالب، جناب والا، اسی مغلوب ہاں، سانوں غالب کر دے، ساݙی شکست نوں فتح وچ بدل دے۔ ہجے آئے نہیں نے، پہلے والیاں قوماں میرے نبی دا واسطہ پیش کر کے اللہ دی بارگاہ چوں حضور دے وسیلے دے نال او جناب والا فتح منگدیاں رہیاں نے۔ تے جدوں پہلیاں قوماں آخری نبی دا واسطہ دے کے دعا منگن، اللہ پریشانیاں دور کر دیوے، اللہ تکلیفاں دور کر دیوے، اللہ مشکلاں دور کر دیوے، اللہ جناب مصیبتاں توں نجات دیوے۔ جے پہلیاں قوماں آخری نبی دے وسیلے دے نال دعا کر دیون، اللہ پریشانیاں ٹال دیوے۔ تے جدوں آمنہ دے لال دا امتی، تاجدار ختم نبوت دا امتی، جدوں حضور دا نوکر تے غلام آمنہ دے لال دا ذکر سجا کے میرے نبی دا وسیلہ پیش کر کے اللہ دی بارگاہ چ دعا منگے گا، رب کیوں اوہدی دعا رد فرمائے گا؟ آؤ نبی دے پیارے غلامو، جے پریشانیاں توں بچݨا چاہندے ہو، جے دکھاں توں بچݨا چاہندے ہو، جے تکلیفاں توں بچݨا چاہندے ہو، جے جناب والا معیشت دی تنگی توں بچݨا چاہندے ہو، اگر اپݨے حالات توں تنگ ہو، رزق دی تنگی توں بچݨا چاہندے ہو، پھر آؤ میرے نال مل کے اے نغمہ پکا لو۔ اوئے آفتاب رسالت کی باتیں کرو، ظلمتوں کا جنازہ نکل جائے گا۔ اگر پریشانیاں توں بچݨا چاہنا ہے، تکلیفاں توں بچݨا چاہنا ہے، مصیبتاں توں بچݨا چاہنا ہے، آ پھر قاعدہ کلیہ میں پیا دینا۔ قاری اللہ دتہ سعیدی صاحب دے قدماں چ ٻہہ کے اے قاعدہ کلیہ میں پیا دینا۔ اگر دکھاں توں بچݨا چاہنا ہے، اگر پریشانیاں توں بچݨا چاہنا ہے، پھر آ حضور دی بارگاہ چ اے استغاثہ پیش کر، اپݨیاں نسلاں نوں سکھا۔ او قاعدہ کلیہ کی ہے؟ او قاعدہ کلیہ اے وے، جدوں بچے پریشان ہوون، بچیاں نوں آکھ، پترو، جے پریشانیاں توں بچݨا چاہندے ہو، دکھاں توں بچݨا چاہندے ہو، تکلیفاں توں بچݨا چاہندے ہو، تاں پھر کرنا اے وے، آفتاب رسالت کی باتیں کرو، ظلمتوں کا جنازہ نکل جائے گا، ان کے چہرے سے گیسوں ہٹانے تو دو، روشنی میں جہاں سارا ڈھل جائے گا۔ جا صبا میرے محبوب کے پاس جا، ان کی واللیل گیسوں ذرا چوم آ، دیر ہو ان کے تشریف لانے میں گر، ان کی خوشبو سے بھی کام چل جائے گا۔ توجہ ہے کہ نہیں؟ ہولی ہولی ٻولو۔ ہیں؟ تساں تاں انج جام ہو ڳئے ہو جیویں تہانوں کوئی چا کے ٻلہا ڳیا اتھے۔ ہک واری ذرا فیر سبحان اللہ آکھو۔ ماشاءاللہ، بڑے پیار والے ہو، بڑے محبت والے ہو، نبی دے پیارے غلام ہو۔ انہاں محفلاں دا انعقاد ضروری ہے۔ اے محفلاں سجاݨیاں ضروری ہن۔ اپݨیاں نسلاں نوں ݙسݨا پیݨا ہے جے ختم نبوت دا تحفظ کرݨا ہے تے۔ جدوں ختم نبوت دا تحفظ کرو تے پھر آکھو، نبی تے مر کے مٹی اچ مل ڳئے۔ انج ختم نبوت دا تحفظ نہیں ہوݨا، قادیانیاں لئی چور دروازہ کھلݨا۔ جدوں آکھو جناب والا، نبی مر کے مٹی اچ مل ڳئے، اے پھر اس طریقے چور دروازہ کھلݨے۔ ختم نبوت دا دفاع انج سوکھیاں نہیں ہوݨا۔ اللہ دی عزت دی قسم ہے۔ تے جدوں اے آکھو گے، ساݙے نبی ورگا نہ کوئی آیا، نہ آسی، نہ ہو سکدا ہے، نہ آ سکدا ہے۔ اللہ دی عزت دی قسم ہے۔ پھر قادیانی اپݨی موت آپ مر جان گے، انہاں نوں کوئی راہ نہیں نظر آئے گا۔ تے جدوں ممبراں تے ٻہہ کے آکھاں گے، نبی ساݙے ورگا ہے، پھر قادیانی مضبوط ہووے گا، او پھر دلیر بݨے گا، او آکھے گا، جے نبی ساݙے ورگا ہے، پھر میں نبی ہاں۔ تے جدوں ایدا سد باب کراں گے، اللہ دی قسم ہے، پھر کوئی کمینہ نبوت دا دعویٰ نہیں کرے گا، پھر کوئی مرزا غلام ورگا گھسیٹی دا پتر کدے نبوت دا دعویٰ نہیں کرے گا۔ جدوں سد باب کراں گے تے ایہو آکھاں گے، سب سے اولیٰ ہوں اعلیٰ ہمارا نبی، سب سے بالا۔ انج نہیں، انج نہیں، ہر بندے نوں جنوں جنوں نبی نال پیار ہے، جنوں اس بات تے فخر ہے کہ اللہ نے ساریاں نالوں اعلیٰ نبی، اچا نبی، سچا نبی، پیارا نبی سانوں عطا فرمایا ہے۔ او ذرا خوش ہو کے آمنہ دے لال دا ترانہ پڑھو، سب سے لاکھوں اعلیٰ ہمارا نبی، سب سے پاک۔ او جیڑھا بندہ حالے تک چپ ہے، میں دعا کرنا اللہ، جیڑھا بندہ تیرے یار دے ذکر چ حالے تک چپ ہے، اللہ کرے ساری زندگی حضرت خواجہ عمران دے نعرے لاوے۔ جیڑھا تیرے یار دے ذکر چ چپ ہے، اللہ کرے او حضرت شہباز دے نعرے لاوے۔ جیڑھا تیرے یار دے ذکر چ چپ ہے، اللہ کرے وݙے پیر صاحب میاں نواز شریف دے نعرے لاوے۔ جیڑھا تیرے یار دے ذکر چ چپ ہے، اللہ کرے او خواجہ آصف علی زرداری دا نعرہ لاوے۔ تے جیڑھا فخر دے نال، پیار دے نال، محبت دے نال تیرے یار دا نعرہ پیا لاندا ہے، تیرے یار دا نام بلند پیا کردا ہے، اللہ جدوں مر جاوے، قبر چ جاوے، فرشتے آ کے آکھن، ما کنت تقول فی حق ھذا الرجل، دس محمد دے بارے چ کی آہندا رہیا ہے؟ تے پھر او کھڑا ہو کے آکھے، جے پچھدے ہو تاں پھر گولڑے دے تاجدار دی زبانی دساں، جے پچھدے ہو تاں سیال شریف دی زبانی دساں، جے آکھو تاں پھر جناب والا بریلی دے غیرت مند بابے احمد رضا دی زبانی دساں۔ او جدوں قبر چ جاوے، فرشتے پچھن، سݨا، اس نبی دے بارے کی خیال ہے؟ تے اللہ کرے او کھڑا ہو کے ہتھ بنھ کے آمنہ دے لال دی زیارت بھی کر رہیا ہووے تے نالے آکھ رہیا ہووے، سب سے اولیٰ ہوں اعلیٰ ہمارا نبی، سب سے بالا والا ہمارا۔ اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولہا ہمارا۔ کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا۔ توجہ ہے کہ نہیں؟ ہیں؟ آکھے نبی، کلمہ پڑھ کے آکھے نبی تے میں اکو جیہا۔ ہیں؟ نبی تے میں اکو جیہا، توں نبی دے برابر کیویں؟ چوہدری صاحب ڄمے، ملک صاحب ڄمے، خان صاحب ڄمے، پیٹا ڄمے، پیپا ڄمے، نونا ڄمے۔ دیوبندی ڄمے، وہابی ڄمے، سنی ڄمے، شیعہ ڄمے، کوئی وی ڄمے، چوہدری صاحب، ملک صاحب، خان صاحب، حافظ صاحب، پیر صاحب، عالم صاحب، مفتی صاحب، قاری صاحب، کوئی وی ڄمے، اماں نماز پڑھݨ دے قابل نہیں ہوندی۔ ہولی ہولی ٻولو۔ کوئی وی ڄمے، اماں اللہ دی قسم ہے نماز دے قابل نہیں ہوندی۔ اللہ دی قسم ہے عمران خان ڄمے، اماں نماز دے قابل کوئی نہیں۔ نواز شریف صاحب ڄمے، اماں نماز دے قابل کوئی نہیں۔ میں ڄمیا، تسی ڄمے، اماں نماز دے قابل کوئی نہیں۔ توجہ کرائے، جیڑھے آہندے نبی ساݙے ورگا، میں آکھیا ڳل سݨ، سڄݨاں دے عالم بیان کیتا، مولانا جناب والا سڄݨاں دا عالم ہک بیان کر ڳیا ہے۔ او آہندا جدوں نبی ڄمے نے، میرے نبی نے، جدوں حضور دی ولادت ہوئی ہے، نبی نواب صدیق بھوپالی لکھدا ہے، آکھے جدوں حضور دی ولادت ہوئی، نبی نے آندیاں کیتا ہے سجدہ۔ جدوں نبی دی ولادت ہوئی ہے، نبی نے آندیاں کیتا ہے سجدہ۔ مولانا فرماندے نے، سجدے لئی کوئی چار چیزاں دا ہوݨا ضروری ہے۔ بدن دا پاک ہوݨا ضروری، لباس دا پاک ہوݨا ضروری، تھاں دا پاک ہوݨا ضروری ہے، عقل دا ہوݨا وی ضروری ہے، علم دے نور دا ہوݨا وی ضروری ہے۔ فرماندے نے، میرے نبی نے آندیاں سجدہ کیتا ہے، تے سجدہ کر کے میرے نبی نے اعلان کر کے آکھیا، لوگو، میں وی پاک ہاں، بدن وی پاک ہے، لباس وی پاک ہے، تھاں وی پاک ہے، تے ڄمݨ والی ماں وی پاک ہے۔ تے میرا بریلی دا غیرت مند بابا احمد رضا ٻولیا، آکھے سوہݨیا، او تیری اصل وی پاک ہے، تیری نسل وی پاک ہے، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، بھئی تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ۔ ٹھیک ہو۔ ڳل مکاؤں اڄ، سبحان اللہ سݨاؤ۔ مولوی صاحب، چوہدری صاحب، ملک صاحب، خان صاحب، پچھیا کرو ذرا انہاں کولوں جیڑھا آکھے نبی تے میں ہکو جیہا، اس آکھے بے ایمان آ، توں ڄمے اماں نماز دے قابل نہیں رہی۔ تے مقابلہ اودا پیا کرنا ہے جنہیں آندیاں سجدہ کیتا ہے۔ ہݨ جناب کی آہندے نے؟ اللہ بہت بے نیاز ہے، اگر اللہ چاہے تو کافر کے گھر میں نبی پیدا ہو سکتا ہے۔ یہ توحید بیان ہو رہی ہے۔ اگر اللہ چاہے تو بھائی کافر کے گھر میں نبی پیدا ہو سکتا ہے۔ اللہ بہت بے نیاز ہے۔ دیکھیں بھائی، اگر اللہ چاہے کافر کے گھر میں نبی پیدا کر سکتا ہے۔ مولوی صاحب نے کیتی تقریر، ٹل لا کے تھلے اتریا تے اڳوں ہک ڄٹکے بندے پھڑ لیا۔ جتھے ڄٹ جپھا لڳے مڑ کون چھڑاوے۔ انہیں آکھیا، مولانا صاحب بڑی چس دی تقریر کیتی ہے، آ ذرا تینوں لنگر پاݨی کراواں۔ توجہ کرائے، مولانا نوں لے ڳیا، ٻہہ ڳیا۔ او پلیٹ اچ انگور لے کے آیا، اس آکھیا، انگور کھاؤ۔ مولانا صاحب نے انگور ویکھے، سندر خانی ہووݨ گے انگور۔ کھاوݨ لڳیا، پہلی پلیٹ چٹ کر ڳیا، مڑ دوئی پلیٹ آ ڳئی۔ چس ݙاڈھی آئی، انگور کھاندا ٻیٹھا ہئی تے ڄٹ صاحب آکھیا، اس آکھیا، مولانا صاحب، ڳل سݨ، انگور کنج دے ہن؟ اس آکھیا، چس آلے۔ اس آکھیا، ہک ڳل تینوں ݙسݨی ہے۔ آکھے، کیویں؟ اس آکھیا، جیڑھے انگور تساں کھا رہے ہو، ککر دے درخت تے لڳے۔ ہولی ہولی ٻولو۔ اے جیڑھے انگور تساں کھا رہے ہو، ککر دے درخت تے لڳے۔ اس آکھیا، یار، انگور ککر پہ کیسے لگ سکتے؟ یہ بات بھائی میں نہ مانوں، میں اس بات کو نہ مانوں۔ بھائی، ککر پہ کبھی انگور لگ سکتے ہیں؟ اڳوں ڄٹ آکھیا، اس آکھیا، اللہ بڑا بے نیاز ہے۔ مولانا، اللہ بہت بے نیاز، اللہ چاہے تو وہ شہتوت پہ لگا دے، اللہ چاہے تو ککر پہ لگا دے، اللہ بہت بے نیاز ہے۔ اس آکھے، اللہ بے نیاز ہے، پر اے ڳل میں نہیں مندا جو ککر تے انگور لڳے نا۔ اس آکھیا، وݙکے مرنی، اوئے جے ککر تے انگور نہیں لڳ سڳدا تے کافر دے گھر نبی کیویں ڄم سڳدا ہے؟ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ توجہ بھائی۔ اچھا، مڑ تھوڑی دیر گزری، انگور شنگور اس کھا لے، ڄٹ ہک سٹ تاں ماری کھلوتا ہئی۔ اس آکھیا، چاہ پیسو؟ اس آکھیا، دودھ آلی پیساں۔ ہݨ ڄٹ صاحب ڳئے دکان تے، اللہ ولوں بھانڈا گھر بھل ڳئے۔ دکان والے نوں ونڄ کے آکھیا، دودھ چاہیدا ای۔ اس آکھیا، بھانڈا؟ اس آکھیا، بھانڈا میں گھر بھل آیا، تے تسی مہربانی کرو، شاپر اچ ݙیو۔ اس آکھیا، حاجی صاحب، چوہدری صاحب، ملک صاحب، خان صاحب، اے شاپر مک ڳئے تے ہکو شاپر پیا ہے، ایدے اچ میں بھانڈے پاݨے ہن، ستھرا وی کوئی نہیں۔ اروڑی توں میں چایا، ہݨ صاف میں کیتا ہے، پر چکیا میں اروڑی توں ہے۔ جے تسی آکھو میں ایدے وچ تہانوں دودھ پا ݙینا۔ اس آکھیا، یار توں پا ݙے، میں چاہ پلاݨی ہے۔ او دودھ پا کے لے آیا گھر، چاہ پکوا کے اس مولانا صاحب دے اڳوں رکھی۔ اس آکھیا، سائیں پیوو، پر ہک ڳل ہے، دودھ لین میں ڳیا، اللہ ولوں بھانڈا میں بھل ڳیا۔ تے اے جیڑھی چاہ ہے نا، جھوٹ نہیں میں ٻولدا، اللہ نوں جان ݙینی ہے۔ اے شاپر اوندے کول کوئی نہیں، تے اروڑی توں شاپر اݙیا، قسم اس وی ݙتی ہے بھائی میں صاف کیتا ہے۔ اوندے وچ اس دودھ پا ݙتے، میں لے آیا۔ اس آکھیا، اچھا، اے ہݨ گندے دودھ آلی چاہ پیواں میں؟ گندے شاپر آلے، جے گندے شاپر اچ دودھ پوایا ای، اوندے آلی چاہ پیواں میں؟ اس آکھیا، بے ایمان آ، اوئے تینوں 10 روپے دا، 5 روپے دا دودھ گندے شاپر اچ قبول نہیں، تے اپݨا نور اللہ گندے بطن اچ کیویں رکھ سکدا ہے؟ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک، لبیک۔ میرے نبی دے پیارے غلامو، جدݨ لوگ آکھ رہے ہن، نبی ساݙے ورگا، ساݙے ورگا، ساݙے ورگا، اللہ دی عزت دی قسم ہے، اودوں گولڑے دیاں پہاڑیاں چیر کے تے گولڑے دا تاجدار مہر علی میدان دے وچ آیا۔ جدوں لوگ آکھ رہے ہن، نبی ساݙے ورگا، اس ویلے گولڑے دا تاجدار میدان وچ آیا تے آ کے آکھیا، کوئی او مثال نہ ڈھولݨ دی، کوئی او مثال نہ ڈھولݨ دی، کوئی او مثال نہ ڈھولݨ دی۔ اوئے انج خوش ہو کے پڑھ، اگر تیرا تعلق گولڑے دے تاجدار دے نال ہے تے اوندی روح خوش ہووے۔ جیڑھا ترانہ میں ݙے کے آیا، اڄ 14 چک دے میرے عاشق اوہو نبی دا ترانہ پڑھ کے تے پئے آہندے نے، کوئی او مثال نہ ڈھولݨ دی، کوئی او مثال نہ ڈھولݨ دی۔ اوئے چپ کر مہر علی، ایتھے جا نہیں او ٻولݨ دی، ایتھے جا نہیں او ٻولݨ دی۔ تے اڳلی ڳل پیر نے کمال دی کیتی ہے۔ آپ فرماندے ہن، کوئی او مثال نہ جانے دی، کوئی او مثال نہ جانے دی۔ اور رب خود قسم چکے، او جیندی چڑھدی جوانی دے، او جیندی چڑھدی جوانی دے۔ جو ہے کہ نہیں؟ نبی دے پیارے غلامو، ماشاءاللہ بڑی پیاری، بڑی حسین محفل تسی سجائی۔ اللہ پاک قبول و منظور فرمائے۔ لیکن یاد رکھو، میلاد دے دو مقصد، ہک ہے علمی پہلو، دو پہلو نے، ہک عملی پہلو۔ علمی پہلو او جیڑھا تسی سݨ چکے ہو، ہک ہے ایدا عملی پہلو۔ یاد رکھو، میلاد مناؤ، سیلیبریٹ کرو، لیکن اوہدے وچ خرافات نہیں ہونیاں چاہیدیاں۔ میلاد دے جلوس وچ کوئی ایسا کم نہ کرو جیہدی وجہ دے نال تہاݙے علماء دا سر شرم دے نال جھک جائے۔ ایسیاں خرافات نہ ہوون۔ آؤ، اڄ توں اپݨے ٻچیاں نوں آکھو، میری دھی، میرا پتر، ربیع الاول شریف دا چن چڑھیا ہویا ہے، روزانہ گھر دے وچ ٻہہ کے درود و سلام دے نغمے پیش کر۔ اے روزانہ دا درود کاؤنٹ کرو، مڑ سارا کٹھا کر کے 12 ربیع الاول والے دن آقا دی بارگاہ اچ اے نذرانہ پیش کر۔ اے میلاد دا عملی پہلو ہے۔ نبی دے پیارے غلامو، یاد رکھو، میلاد دیاں جھنڈیاں لاؤ، جھنڈے لاؤ، جلوس کڈھو، لیکن چوری دی بتی دے نال بتیاں نہیں لانیاں، چوری دی بجلی دے نال میلاد نہیں کرانا، اے میلاد دے خلاف ہے۔ آؤ نبی دے پیارے غلامو، مقصد میلاد اے ہے، اگر میلاد دے مہینے دے اندر تیرے پنڈ دے اندر، تیری ڳلی دے اندر اگر کوئی دھی، بھیݨ، بیٹی جہیز دی لعنت دی وجہ توں اپݨے ماں پیو دے سر تے بوجھ بݨ کے ٻیٹھی ہے، آؤ سارے ڳلی محلے والے رل کے جتنی توفیق ہووے پیسے کٹھے کر کے اس ٻچی دے ہتھ پیلے کر کے اونوں جناب والا اپݨے پیا گھر رخصت کرو۔ لوگ پچھن کیے، آکھو مقصد میلاد ہے۔ اگر تیری ڳلی دے اندر کوئی مریض ہے، او اپݨے علاج دا خرچہ نہیں اٹھا سڳدا، او میلاد دے مہینے دے اندر اوہدے گھر جا، اوہدی عیادت کر، جو تیرے کول ہو سکے 10، 15، 20 ہزار اوہدے تکیے دے تلے رکھ آ۔ اونوں جناب تصویر نہ بݨا، تصویر بݨا کے سوشل میڈیا تے نہ لا۔ اللہ نوں پتہ ہے، توں رات نوں دیویں اونوں پتہ ہے، توں چوک اچ کھڑا ہو کے دیویں اونوں پتہ ہے، رب نوں دسݨ دی لوڑ نہیں۔ آ مریض دے گھر جا، عیادت وی کر، 5، 10 ہزار، 15، 20 ہزار، 100، 50 جتنا ہووے، اوہدے تکیے تلے رکھ آ۔ لوگ پچھن کیے، آکھو مقصد میلاد ہے۔ آؤ نبی دے پیارے غلامو، اپݨے ڳلی محلے دے اندر ویکھو، جیڑھا یتیم ٻچہ ہے، اپݨی پڑھائی دا اہتمام نہیں کر سڳدا، دو، چار، پنج، 10 بھرا رل کے اوہدے جناب پیسے کٹھے کر کے اونوں کتاباں لے کے دیو، اوہدا داخلہ کراؤ۔ پرنسپل نوں آکھو، ڳل سݨ، یتیم ٻچہ ہے، ادھا خرچہ ایہدا اسی اٹھاواں گے، ادھا توں اٹھا۔ او پچھے رولا کی ہے، اونوں آکھو مقصد میلاد ہے۔ اچی ٻولو، مقصد میلاد ہے۔ آؤ، میلاد دے مہینے دے اندر اپݨے گھر دے اندر اپݨیاں ٻچیاں نوں اپݨی ڳلی دے اندر دوپٹے ونڈو، دوپٹے ونڈو، دوپٹے ونڈو۔ کیوں؟ ٻچیاں نوں پتہ لڳے، جدوں میلاد دے مہینے دے اندر تساں گھراں دے اندر چادراں ونڈو گے، دوپٹے ونڈو گے، تہاݙیاں ٻچیاں نوں پچھن ڳیاں، خیر تے ہے چادراں ونڈ رہے ہو؟ تے تسی دسو، ٻچی، اے اس دے میلاد دا مہینہ ہے جیڑھا دھیاں دے سر تے چادراں کراوݨ والا ہے۔ جو ہے کہ نہیں؟ آؤ نبی دے پیارے غلامو، میلاد دے جلوس دے اندر جاݨا ہے۔ میلاد دے جلوس وچ بے وضو کوئی بندہ نہ ہووے، وضو کر کے ٹرنا ہے۔ میلاد دے جلوس وچ نظراں تلے کر کے تے کسے دی دھی بھیݨ دے اُتے گندی نظر نہ پوے۔ درود و سلام دے نغمے گاندے آ جاݨا ہے۔ لوگ پچھن، آکھو مقصد میلاد ہے۔ حضرات، تقریباً اس وقت 12 وڄ رہے نے، بلکہ 11:30 ہو چکی ہے۔ تسی جا کے سوݨا ہے، 1 وڄ جاݨی ہے۔ فجر دی نماز وی پڑھنی ہے تے نماز پڑھ کے فجر آلی پھر جدوں سکول جاݨا ہے، کالج جاݨا ہے، دفتر جاݨا ہے، کم تے جاݨا ہے، کم تے جاݨ لڳیاں اپݨی اماں دے ابے دے ہتھ چم کے جاݨا ہے، اماں دے پیر چم کے جاݨا ہے۔ جدوں اے کم کر کے جائیں، پھر تیری ماں دے، تیرے گھر دے نال دی ہمسائی پچھے، میری بہن، میری بیٹی، میری ماں، جیڑھے سکول تیرا پتر پڑھدا ہے، میرا اسے وچ پڑھدا ہے، جیڑھے کالج وچ تیرا پڑھدا ہے، میرا اسے وچ پڑھدا ہے، جیڑھے کم تے تیرا جاندا ہے، میرا اسے کم تے جاندا ہے، فرق کیوں ہے؟ میرا لڑ کے ڳیا ہے، تیرا پتر ہتھ چم کے ڳیا ہے۔ تیری ماں فخر نال آکھے، اوئے تیرا پتر راتی فلم ویکھ کے ستا ہوسی، میرا پتر راتی میلاد سݨ کے آیا ہے۔ وما علینا الا البلاغ۔ مصطفیٰ جان رحمت۔